very proud because I feel like all the hard work paid off. اخرتها يعني قدرنا نتأهل بعد كل الجهد والتمرين. ومن بعدها ده أكتر شيء أنا محمس. I'm excited يعني ما بعرف يعني ما I can't wait to get there. I can't wait to see how it is. يعني عم بلش شوف من هلا كم صور على السوشيال ميديا من غير athletes كيف التنظيم هوني كيف التمرين البيستات they built a whole new ski center just for the Olympics يعني ما في غير حماس هلا حاسس يعني. I'm extremely proud to represent Lebanon at the Winter Olympic Games in Beijing. And I'm extremely excited to see how it will look like, how the atmosphere will be. So yeah, that's it. We're flying tomorrow, and I'm really honored and excited. أهمية هذا الحدث هو استمرارية مشاركتنا بالأولمبياد الشتوي. نحن إذا بتعرفي الاتحاد اللبناني للتزلج من 74 سنة بيشارك بالألعاب الأولمبية الشتوية، وهيدا استمرارية للعائلة التزلج، وهو بيعطي دافع للجيل المستقبلي تنقدر نطور هاللعبة رياض التزلج ببلدنا.